سلام أبو عاشي سمعنا الله. Can you hear me? أبو عاشي ولا تنسى يا أبي مجيت سمعنا الله بو معك الله ممر أبو عاشي سمعنا الله أوكي هو سمعك الله أوكي ما صلاتكم جميلة 1 minute in 1 minute أبو عاشي are you ready? صلوت كورنا أبي مجيت ready لهم أوكي إذا مايك مع عادي 5 كيلو أوكي نجمر أبي نجمر ده وساعتنا حليف والتي ده حليفنا لنا هو بسم الله وولد ومنفس قدوس هذا أملاك وقدس السلاسي دعمن وأتماثل كذا كسيطان وكما ذات مية قدس وده كريستيان تيتسمي مريم تين العالم والعالم عالم نعبدك جن سبحك نباركك جن تأمنك نسلك جن سبقك نجنك جن كن اسمك قدس قدك وزلك سجد كل كيد كل لسان أنت وتعملك مالك وجاء سون سنة قسم أنت لكل ذا سجى ولكل ذا نفس سواء كان كما هرنا قدس ولد كان زي بلا أنت مسافة تصلي كما زبلوا قدوس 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 إجابي راملخنا زنبر كذا لخان كل حليف كان منزل عالم عالم تنبر كمسراك سام عرب كمسمين كسعد بو بسم كان نزل عالم عالم تمسكن يكون عبد مينازا مع التزي أنزا سعزي أنز وسكنا كنزلنا لما أنا قدوس ما أدينا بقالك كنت أغاخر إجابي راملخنا أبزز لنا نزع دل زسلا خفت كلنا كبر المسكان نعخا يكون إذا تغفيت النازل عدل دمانا من قص غاز مرحنا قد غازت حزنا ناب سماي زت أمتنا دما قبرلنا إذا بعلمنا وريد زلك عزاف حمام دما جابير أملاخنا نسغام فوس محرتك لأخلنا كابقص مدري أطفألنا حيمم زلو فوسلنا حزينم زلو صنعنا علنا تجنب أمزلو رهولهم بسقاب نفس تعصرف تحيم فحزب دما أكبهم نعلم سلام نزازلنا أي حقر سلام نحقرنا نهزبنا نقرابتنا أمن قنا سلام هبنا صومنا بارخلنا قدسلنا نحوريات كم تقبل كلهم نحن ما تقبل لنا بنادينا قدس رنجل مريم أمالادنا بنا ملاك ترادنا بنا نبياتنا ورياتنا صار كان سمايتات صلت يتفلينا كم تنحوريات زمار كيم أو سمايات تنبر أبونا ندبلنا نسوع كلنا اسم كاي قدس من صغات نسا فقد كان تاب سمايكم دم أمدري يكون على تنجرنا لما هبنا نحن نزودلنا بدلهم كم تحدقنا لهم بدلنا أوسنا دقنا كفاد احنا نمبر فتنا يتتونا من قسم حيلين كبر نزل على النت كإما أمين
موزت يا مريم بنا قدس جبريل ملاك سلامتا سلام لك الله لنا خير دنجلي خير بسكاخون دنجلي خير دي جابير صوات كويتا سراوي سلام لك الله نسخي كابان سبرختي خير فركر سخم لخو ومل تسقى جابير مسخي وفستي دسفلكي حتيتنا سريلنا نفتو ودخي يسوس كريستوس من تانا محرت لمن لنا امين يفتح ويسري دينو املاك نون ليس كريستوس كاني كنا سرات يدم ساتي ابسول لبرك ساتي بران انتم ويا كنا تويد كنا تران سير بسنه بسمكم كن فتانون صاني رسين سكرون سماجيو مارن بروسس مل 10 تخلت زحالف محرنا بزمصر محلونا بافن منفس قدوس وانت جزتنا مريم مارن بروسس مل 10 تخلت ما بولو منفس قدوس هذا املاك راي كما يوعدكم كما يكأنكم كلكم داير المسكن راي سير املاخنا زت مسكن يكون ما صبو مجمار قبرلنا ابو እግዚአብሔር ዝበጽሕ እግዚአብሔር ዝقبሎ ጸሎት ግበረልና امين راي ما ጅምር ዶ ሰናይ ነገር ቀጽሎ قتلوا باشا قتل ሰናይ ነገር ንዝገበረልና ይቅረ ባህል እግዚአብሔር አቦን ጎይታናን አምላክናን መድኃናን ኢየሱስ ክርስቶስ ማስቀበልና ተወራና ነው ልብናና ቅብና ተቀበልና ናማቅብና ናጥና ክሳዛ ሰዓት ዚአዊና ብጽሕና እዩ ሕጁም በዛ ቅድስ ለዚያን ኩሉ ዘመን ይወትናን ፍጹም ሰላም ክህልወና ኩሉን እግዚአብሔር አምላክናን ልምኖለና ወጎይታና እግዚአብሔር ኩሉ ተዛቦን ጎይታና አምላክናን መድኃናን ኢየሱስ ክርስቶስ لعل كل جبرن انت كل جبرن عاوشت كل جبرن مسكنك لنا سلسور كنا نزرد خنا نزحل خنا نبخم سلز قرب كنا نزقب كنا نزتنا خنا ساعات ساعات زي او سلز خنا نمسكنك لنا ومفكر سب اذا قدس على زي عن كل زمن يوتنا ناخاب بنفرح بفصم سلامكم فصم دمس تخاطر الجاب طب دمس باشا دمصهم ما معني له حيل السلام كنا سلطان دافنا نساء كل فادنا بالا نمبرنا فتنا يتولنا حد ودخا قويتنا املغنا مدحنا يسكر سس من تفقر سبيل بزغبار محرتني قرتا مسخا معرم خويم زغنا منفس قدسن لمن كل ساعه نزل علم علم امين واملاكم سالخا محرني كنت عبير راخ ابا سايدمسس كبا ابا ساي صبيك حصبني كبا حطياتي وناصريني انا ابا ساي فلط عندكم حطياتي كل غزي ابقرم ايو زربا صادق بفرد خاون نصحون كاتركبسي انا اخاط راي بدلكو ابقمي خاكاي جبركو انه بابسات ولدكو نيقا بحطيات تنستني انه انا حق اوشي خاطرليو عبو وانت مهرني من تغصرس مسمع ذات ريني كبرتكو صعدو صبني تنزقت قاينا عصم تحقسات بهتان حقسن اسمعني يزكا غبعتياتي كولو نبزل ابساي وندمسسو واملاك صري لي بفطرلي صنع منفس كاوشتي حدث كابغص كاي دربيني قدس منفس كاي تقدفني حاجوس مدحان كامل سلي فقادنيا منفسون دغفني مقدخان مفرس خمرم ايه حطان مقدخان مفرس خمرم ايه حطان بخاكم لسيم واملاخ مدحاني كاب عداده ما ناقفني لساني نصدق اهل الكتب لليا ويتاي افاي مسكانا كنغرس كنافري كفت مسوعه بهاي بلكانيو زي كون اسم قرب كل كانره مسوعه محرار ايتو غني خمو مسوعه املاخ صبر منفسيو واملاخ نسبرون قطقطن لب ايتون قنيخا نصيام بصغها سناي غبرلا مكابيبات يرسالم وندق شعوب مسوعه صدقي بزحرر مسوعتي بملؤ مسوعتي باكب لك ايو شو عم مسويخا اراحو قرب لك ايوم هاليلويا امين هاليلويا الساعات 6 ذا ساعات زيا من بارسغا غويتانا ኢየሱስ ክርስቶስ አብ መቃብርን መፈጸምታ ሰዓት ማዓልትን እያkom እውን ድቃስ አምሳል ሞት ስለዝኾነ ከም መወዳእታ ግዜ ዕድመ ሰብ ትቁፀር ይቀጽሉ በል رأي مرقيتا مزمور 130 وእግዚአብሔር ካብ ዓሚቕ ናባኻ ኣወኹ ጎይታዬ ድምፀይ ስማዕ ኣዛንካ ናብ ድምፂ ምህልላይ የቕልባ ወእግዚአብሔር ኣበሳ እንተተቋጻጸርካስ ጎይታዬ መንደው ክብል
ግና ኸመን ትኽፈርኻ ይቕሬታ ምሳኻሎ ንእግዚአብሔር ጽበ ነፍሰይ ትጽበላ በቓልውን ተስፋ ገብራ ኣለኹ ሓለፋቶም ወጋሕታት ጽበዩ ሓለውቲ እወ ሓለፋቶም ወጋሕታት ጽበዩ ሓለውቲ ነፍሰይ ንእግዚአብሔር ትጽበዮላ ሳህሊ ኣብ እግዚአብሔር ብዙሕ ምድሓን ከኣብዩ እሞ ወእግዚአብሔር ወእስራኤል ንእግዚአብሔር ተጸበዮ ንስውን ንእስራኤል ካብ ኩሉ ኣበስኡ ኸድሕነ እዩ ሃሌሉያ ማማ ጽጌረዳ ማማ ጽጌረዳ ኣለኸ አንሚት ግበራ ሚት ያዘላ እጅኸ ጽቡቕ ሕጂ መጽሕና ኣላ አራይ መበል 131 መዝሙር እግዚአብሔር ልበይ ኣይተዓበየን ኣዒንተይ ከዓ ልዕል ኣይበላን ኣብ ኣብይን ዘየስተውዕለሉን ነገር ኣይመላለስን ንነፍሰይ ሃዳእክዋ ስቕ ኣበልክዋ ከም ጡብ ዝሓደገ ህፃን ኣብ ሕቑፊ ኣዲኡ ነፍሰይ ከምቲ ጡብ ዝሓደገ ህፃን ኣባይ ከምኡ እያ ኣታ እስራኤል ካብ ሕጂ ንዘለኣለም ብእግዚአብሔር ተስፋ ገብር ሃሌሉያ አሜን አሜን ሃሌሉያ መዝሙር 132 ማማ ህድኣት አንሚት ግበራ ሚት ኮይና ኣላ ነቲ ኣቀያ ገና ሚት ኣላ ነቲ ኣቀያሕ ማይክሮፎን ትመስል ጽቕጥ ኣብላ ጽቡቕ أول 132 هو 132 እሺ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን 130 መዝሙር ወእግዚአብሔር ንዳዊት ኩሉ መከሩኡ ዘክረሉ ንሱ ንእግዚአብሔር ከም ዝመሓለ ቦታ እግዚአብሔር መሕደሪ ናይ ያዕቆብ ስልጡን ክሳብ ዝረክብሲ ብሓቂ ናብ ድኳነይ ቤተይ ኣይኣቱን ኣብ መንጸፍ ዓራተይ ኣይድይብን ኣዒንተይ ድቃስ ንኸበሮ ዓይንተይ እውን ስላምታ ኣይህብን ኢሉ ነቲ ናይ ያዕቆብ ስልጡን ከም ዝተመባፅዐ ዘክረሉ እንሆ ብዛዕባ ኣብ ኤፍራታ ሰማዕና ኣብ ሞሮር የዓር ረኸብና ናብ ማሕደሪኡ ንእቶ ኣብ መርገጽ እግሩ ንስገድ ወእግዚአብሔረይ ንስኻ ቦታ ሓይልኻ ተንስእ ናብ ቦታ ዕረፍቲ ንዓ ካህናትካ ብጽድቂ ይልበሱ ቅዱሳንካ ድማ ዕልል ይበሉ ምእንቲ ዳዊት ባርያኻ ኢልካ ገጽ ቅቡእካ ኣይትምለስ እግዚአብሔር ንዳዊት ካብ ፍረ ከርስኻ ኣብ ዝፋንካ ከቕምጠልካ እየ ውልድካ ኺዳነይ ዝክምህሮም ምስክራተይ እንተሓለዉ ውሉዶም ድማ ካብ ዝፋን ሓዋሩ ኣይቀምጡን እዮም ኢሉ ብሓቂ መሓለ ካብኡ ኣይርሕቕን እዩ እግዚአብሔር ንጽዮን ሓሪዋ እዩ እሞ ምሕደሪኡ ክትከውን ብሓጋ እዚኣ ንሓዋሩ መዕረፊተይ እያ ብሂገያ እየ እሞ ኣብዚኣ ክነብር እየ ሲሳያ ጸቢቐ ክባርኾ እንጌራ ከጽግቦም እየ ንኻህናት ምድሓን ከልብሶም እየ ቅዱሳኑ ከዓ ብሓጎስ እልል ክብሉ እዮም ኣብ ቀርኒ ዳዊት ከበቁል እየ ንቁብአይ መብራህቲ ከዳልኹ ንጸላእቱ ነውሪ ከልብሶም እየ ኣብ ልዕሊኡ ግና ዘውዲ ከንጸባርቕ እዩ ሃሌሉያ ተመስገን አሜን ሃሌሉያ አሜን ሃሌሉያ መምህር ወይ ዶክተር ጽጋብ ተዳለኹ اوكي مبر 133 مزمور انه احوات بحد حبيب نبرس كندي سنين كندي طعمن كان خبر زيتي ابرسي ابتحمي ارون نبتي زفر زور زغابي برخاتن يوتن زلالم عزيز يوم كمزي كمتينا اخران يون زور اللي هرمون اللي
دكتور صقاب 234 هون نوع تسمعني هذا كريت مثلا ضد خريطة تسمع الله سمع الله حاجة مزبور مبر 234 إنه ليتي عاب بيت እግዚአብሔር انتقوموا كلكم باروت እግዚአብሔር ንእግዚአብሔር ባርኽዎ እዳኩም ናብ መቅደሱ አልዕሉ ንእግዚአብሔር ከዓ ባርኽዎ ሰማይን ምድርን ዝገበረ እግዚአብሔር ካብ ጽዮን ይባረኽ ሃሌሉያ አሜን هللويا آمين هللويا أمان 237 أبشر شلخة نبل 237 مزمور التقارب وأثار بابلين تأمرنا بصيون نذكرنا دفنا وسنقطعنا أتيا وأجل عبادات سقدنا تم زمارقنا ناي مزمور قالات تبانا دليل تم سكيتنا حدا مزمور بصيون زمورنا نابل وسلموننا نجينا مزمور زابير مدركوانا في زمر يروساليم درسي عكس يماني إديت رسعني تذكركي يروساليم أحلفا كلهم حبوسي إدليل الحسيات الحديث أبا وزاريه نتم أفراسو ساعة مسيرتا فرسوا زبولو تكيرهم مع يروساليم زفرهم تفرعانو زلت قلبا بهم أنا تزقبتنا زفريتي مسلمين إيو أتعنات إزواب وفي سبلوغ مسلمين إيو اللي بيع آمين هللويا مزمور 238 يوت اوكي 238 دخلت ندوديكم هو صبا الله اوكي مبل 238 مزمور بملو لبي امسكنك اب قدمي امالختي مسكناخا ازوار يزمر نقالك حالات كله سمكا عبيخيو إخامو ناب قدس نقدسكا أبي لي خسجد نسمكا ونسلي سهلخا حقخان إلي تمسكنو إيه بتاد تصوع كل معلكي ملسكا لي أتبعكني لنفسي أبي حياة بيتاي كلهم نجستات مدري قالات أفكا سميعهم كمسكنوها إيوم كبرين إزغابيهر عبي إيمو بزعبا من قدتات إزغابيهر كزمور إيوم إزغابيهر لعول إيمو نتحط يريو نعبيون كاب رحق يلاليو بمعكل مكرا أكوا أنت خدكو نسغاحيا وتقبرني إلكا أب كرا صلاتي تزرقحو يمانتي إلكاون تدحنني إزغابيهر كفتصمل إيو قويتاي تقاخا نزل عالمي نبر نتكبر أداوكا أيتحدقو هللويا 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 آمين هللويا مزمور 241 أمان سمع الله لي هو سمع الله هو أمان ጎይታዬ ናባኻ እዊ ኣለኹ ቀልጢፍካ ምፃኒ ክፅውዐካ ኣለኹ ንድምፀይ ፅምበሎ ናብረተይ ኣብ ቅድሜኻ ከምዓል ኢደይ ከም መስዋእቲ ጎይታዬ ንኣፈይ ቀፈር ግበረሉ ደገ ክናፍረይ ይሓልው ምስ ገበርቲ እከይ ረስእነት
ከይገብርሲ ንልበይ ናብ ክፍኣት ኣይተዘምሎ ኣነ እውን ካብቲ ጥዑም ብልዖም ኣይበልዕ ጻድቕ ይወቅዓኒ ለውሃት እዩ ይዘልፈኒ ዘይቲ ርእሰይ እዩ ርእሰይ ኣይእበዩ ጸሎተይ ገና ብከዮም እዩ ጸሎተይ ገና ብከዮም እዩ ፈረቶም ብገደል ምስ ጸደፈ ቃላተይ ጥዑም ምዃን ክሰምዑ እዮም ከምቲ ሰብ ንምድሪ ዝትልሞን ዝሓርሶን ኣዕጽምትና ከምኡ ኣብ ኣፍ ሲኦል ተበተነ ኦ እግዚአብሔር ጎይታይ ኣዒንተይ ናባኻ እየን ኣባኻ እውይ ኣለኹ ንነፍሰይ ኣይትኽዓዋ ካብቲ ዝጸወደለይ መጻወድያ ካብ መፈናጠር ገበርቲ እከይን ሃልወኒ ኣነ ክሓልፍ ከለኹስ በሰኣን ኣብ መጻወዲኦም ይወድቁ ሃሌሉያ አሜን ሃሌሉያ عندك مزمور 142 مزمور 142 بدمصينا بእግዚአብሔር እዊ بدمصينا بእግዚአብሔር ምህለል ኣለሁ ጓሄይ ኣብ ቅድሚኡ ኽዑ ሽግረይ ኣብ ቅድሚኡ ነግር መንፈሰይ ኣብ ውሽጠይ ምስማህመነ መገደይ ፈለጥካ ኣብታ ዝሓልፈላ መገዲ መፈንጠራ ሃቡለይ ኣብ የማን ጠምት እሙርኤ ዝፈልጠኒ የልቦን መዕቆቢ ሰኣንኩ ንነፍሰይ ግዲ ዝገብረላ የልቦን ኦ እግዚአብሔር ናባኻ እወኹ ንስኻ መዕቆቢይ ኣብ ምድሪ ህያዋን ግደይ ኢኻ ኣብ ብዙሕ መከራ እየ ዘለኹ እሞ ኣውያተይ ስማዕ ሓይሎምኒ እዮም እሞ ካብ ሰጎግተይ ኣናግፈኒ ንስምካ ክማሱስ ንነፍሰይ ካብ ማእሰርቲ ኣውፃእያ ሰናይ ክትገብረለይ ኢኻ ሞ ጻድቃን ክኸቡኒ እዮም ሃሌሉያ አሜን ሃሌሉያ هللويا مزمور 146 فروين تنببلنا حراي كمزمور داوود دي حنبب ويس كاب مزمور داوود اوكي ما نخلق اوكي الراي ما نخلق لكم يا هاي من هالو بابا خدانة تنببلنا مني خدانة ايفون حراي اتس اوكي هرتي حراي تنبب ريدي حراي شي هللويا نفسين እግዚአብሔር አመስግኒ በህይወተይ እንከለኹ ንእግዚአብሔር ተመስግኖ ክሳዕ ዘለኹ ንኣምላኸይ ከወድሶ እየ ብመሳፍንቲ በቲ ክረድእ ዘይከኣሎ ወዲሰብ ኣይትወከሉ ትንፋሱ ትወፅእ ናብ መሬት ይምለስ በታ መዓልቲ እቲኣ ሓቀናኡ ይጠፍእ ኣምላኽ ያዕቆብ ዝረድኤቱ ተስፍኡ ከዓ ኣብ እግዚአብሔር ኣምላኽ ዝገበረ ሰብ ብፁእ እዩ ንሰማይን ምድርን ነባሕርን ኣብኡ ዘሎ ሁሉን ዝገበረ ንሓቂ ክሳዕ ዘለዓለም ዝሕሉ ንጥቁዓት ፍትሒ ዘውፅኣሎም ንጡምያት እንገራ ዝህቦም ንሱ እዩ እግዚአብሔር ንእሱራት ይፈትሖም እግዚአብሔር ንዕንቲ ዕውራት ይኸፍተን እግዚአብሔር ንዝደነኑ የቕንዖም እግዚአብሔር ንጻድቃን የፍቅሮም እግዚአብሔር ንስደተኛታት ይዕቅቦም እግዚአብሔር ንዘኽታማትን መበለትን ይዓልዮም ንመንገዲ ረሲያን ግና ይጠውያ እግዚአብሔር ንዘለዓለም ይነግስ ኦ ጽዮን ኣምላኪ ንውሉድ ወለዶ ይነግስ ሃሌሉያ አሜን ሃሌሉያ ሃሌሉያ አሜን مزمور 147 قعي تنببلنا
لنا دو تسمع دي قعي لسني ኩሉ ንዝኽእል ኣምላኽ ኣመስግንዎ ንእግዚኣብሔር ኣመስግንዎ ንኣምላኽና ብመዝሙር ምውዳስ ሰናይ እዩ ንዑ ምስጋን ጥዑምን ግቡእን እዩ እግዚኣብሔር ንኢየሩሳሌም ከም ብሓድሽ ይሃንፃ ኣሎ ነቶም ኣብ ምርኮ ዝነበሩ ህዝቢ እስራኤል ይመልሶም ኣሎ ነቶም ልቦም ዝተሰብረ ይፍውሶም ነቕሳሎም ይዝንንን ብዝሒ ከዋኽብቲ ዝመደበ ንሱ እዩ ንኩሎም በብስሞም ይፅውዖም ኣምላኽና ዓብይን ሓያልን እዩ ጥበቡ ወሰን የብሉን እግዚኣብሔር ንትሑታት የልዕሎም ንኹፋት ሰባት ግና ኣብ ምድሪ ይደርብዮም ንእግዚኣብሔር መዝሙር ምስጋና ዘምሩሉ ንኣምላኽና ብመሰንቆ ውዳሴ ዘምሩሉ ንሱ ንሰማያት ብደመና የጎልብቦ ንምድሪ ዝናብ የዝንመላ ኣብ ኣኽራን ሳዕሪ የብቁል ንሱ ንእንስሳ ምግቢ ይህቦም ነቶም ናብኡ ዝምህለሉ ጨቃዊት ኳኳት ከዓ ምግቢ ይህቦም እግዚአብሔር ንሓያል ፈረስ ኣይብህጎን ብንፍዓት ሰራዊት ኣይሕጎስን በቶም ዝፈርህዎን ብምሕረቱ ተስፋ ዝገብሩን ግና ይሕጎስ ኦ ኢየሩሳሌም ንእግዚአብሔር ኣመስግንዮ ኦ ጽዮን ንኣምላኪ ወድስዮ ከመይ ንሱ ንመሓርሓር መዓጽኺ ዘጽንዕ ንህዝቢ ዝባርኾም እዩ ኣብ ወሰናትኪ ሰላም ይገብር ብዝበለጸ ስርናይ የጽግበኪ ትእዛዙ ናብ ምድሪ ይሰድድ እቲ ዝብሎ ድማ ቀልጢፉ ይፍጽም ንበረድ ከም ጡጥ ይዝርግሖ ንኣሳሒታ ከም ሓሙኽሽቲ ይብትኖ ንበረድ ከም ጸጸር ይድርብዮ ኣብ ቅድሚ እቲ ንጉስ ዝሰዶ ቁሪኽ መን ክቆውም ይኽእል እሞ እቲ በረድ ይመክኽ ንፋስ የንፍስ እሞ ማያት ይወሕዙ ትእዛዛቱ ንህዝቡ ስርዓታቱን ሕግታቱን ድማ ንእስራኤል ሃበ ንኻልኦት ኣሕዛብ ከምዚ ከቶ ኣይገበረሎምን ንሳቶም ንሕግታቱ ኣይፈልጥን እዮም ንእግዚአብሔር ኣመስግኑ አሜን ሃሌሉያ መዝሙር 148 ታቲዮስ መበል 148 መዝሙር ሃሌሉያ እግዚአብሔር ካብ ሰማያት ኣመስግንዎ ኣብ ኣርያም ኣመስግንዎ ኩልኩም መላእክቱ ኣመስግንዎ ብዘለኩም ሰራዊቱ ኣመስግንዎ ኣትን ፀሓይን ወርሕን ኣመስግንዎ ኣቱም ብሩሃት ከዋኽብቲ ኣመስግንዎ ኣቱም ናይ ሰማይ ሰማያት ኣብ ልዕሊ ሰማያት ዘለኩም ማያትን ኣመስግንዎ ንሱ ኣዚዙ ተፈጢሮም እዮም እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንዘለዓለም ዓለም ኣቆሞም ዘይሓልፍ ሕጊ ከዓ ሃቦም ንእግዚአብሔር ካብ ምድሪ ኣመስግንዎ ኣቱም ገበላት ባሕርን መዓሙቕን ኩልኩም ኣቱም ሓውን በረድን ኣሳሓይታን ግመን ቃሉ እተሰልጥ ህቦብላን ኣቱም ኣኽራንን ኮረቢትን ኩልኩም ፈረይቲ ኣእዋምን ጽሕደታትን ኩልኩም ኣራዊትን ኩልካትኩም እንስሳን ለመም እትብሉን ነፈርትን ኣዕዋፍን ነገስታት ምድርን ኩልካትኩም ኣሕዛብን መሳፍንትን ኩልካትኩም ፈረትን ምድርን ኣጓዝን ጎራዙትን ዓበይቲ ምስ ንኣሽቱ ስሙ በይኑ ልዑል እዩ ግርምኡ ኣብ ልዕሊ ሰማይን ምድርን እዩ እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንህዝቡን ቀርኒ ኣልዓለ ስለዚ ኩሎም ቅዱሳኑ ደቂ እስራኤል እቲ ዝቐርቦ ህዝቢ የመስግኑ ኣሎ ሃሌሉያ አሜን ሃሌሉያ ወንጌል ሉቃስ አባሽ ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁጥሪ 25 ክሳብ 32 እንሆ ድማ ኣብ ኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ እዚ ሰብኣይ ዝጻድቕ ንኣምላኽ ዝፈርሕ ዝጽናዕ እስራኤል ዝጽበ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበሮ ነቲ ቅቡእ እግዚአብሔር ከይረኣዮ ሞት ከም ዘይርኢ ድማ ብመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ ብመንፈስ ከዓ ናብ ቤተ መቅደስ መፀ ነቲ ኢየሱስ ህፃን ወለዱ ከም ልማድ ሕጊ ክገብርሉ ምስ ኣተዎ ንሱ ድማ ኣብ ኢዱ ሓቆፎ ንኣምላኽ እውን ኣመስገነሞ ወጎይታይ ነቲ ንምብራህ ኣህዛብ ብርሃን ንህዝብኻ እስራኤል እውን ክብረት ምእንቲ ክኸውን
ኣብ ቅድሚ ኩሉ ህዝቢ ዘዳለኻዮም ድሓንካ ዓይንተይ ካብ ረኣያስ ሕጂ ከም ትዘረባኻ ንባርያኻ ብሰላም ተፋንዎ ኢኻ በለ ምስጋና ንእግዚአብሔር ኣምላኽ ይኹን ኣሜን ኦ ክርስቶስ ኣምላኽና ምስ ሄር ኣቦኻን መንፈስ ቅዱስን ለምን ኩሉ ሰዓን ንሰግደልካ ኣሎና ኣሜን ኣሜን ክፍልታት ጸሎት እነሆ ኣብ ትቕኑዕ ፈራዲ ትርሓስ ተንብልና እንሆ ኣብ ቅድሚ እቲ ቕኑዕ ፈራዲ ክቐውም ተዳልየ ኣለኹ እቲ ኣብ መገጋይ ዝሓለፈ ዕድመይ ንኹነኔን ንፍርድን ብቑሕ ስለ ዝኾነ ብብዝሒ ሓጢኣተይ የርዕድን ኣንቀጥቅጥን ኣለኹ ግናኸ ነፍሰየ ጌና ኣብ መሬት ትነብሪ ካብ ሃለኹስ ተነስሒ ምኽንያቱ መሬት ኣብ መቓብር ኣይውድሶን እዩ ኣብ ሞት ከዓ ዘዝክሮ የልቦን ኣብ ገሃነም እውን ዘመስግኖ የልቦን እሞ ካብ ድቃስ ታኪትኪ ተንሲእኺ ናብ ምድሓንኪ ብንስሓ ወኣምላኸይ መሓረንን ኣድሕነንን እናበልኪ ተማሕፀኒ ስብሓት ንኣብ ንወልድ መንፈስ ቅዱስ ምስጋና ይኹን ኣሜን ተመስገን ኣሎ ምሳኺ መስለኒ መዋእል ሰብ ዘይውዳእ ቁርባር ሓቐቢሉሉ ሕጂ ይቕረካ ኣረ ኣማን ራሄል ኣላ ድያ ምሳኻ ዋ ኣራይ መዋእል ሰብ ዘይውዳእ ተምበልና መዋእል ሰብ ዘይውዳእ እዚ ዓለም እዚ ከዓ ንዘለኣለም ዝነብር እንተዝኸውን ሲ ነፍሰይ ንፁህ ዝኾነ ምክንያት ንካለወክ ነይሩ ግን ከ እቲ ፅዩፍ ዝኾነ ተግባር ሕማቕ ንከይክን ኣብ ቅድሚ እቲ ሓቀኛ ፈራዲ ምስ ዝቕላዕ ኣብ ዓራት ሓጢኣት ተሰጢሕኪ ኣብቲ ሸለልተኛን ከዳዕን ስጋኺ ከለኺ እንታይ ትህብዮ መልሲ ኦ ክርስቶስ ኣምላኸይ በቲ ኣዝዩ ዘፍርሕ መንበር ፍርድኻ ስንብለቲ ዘለኣለማዊ ፍርድኻ እንብርከኽ በቲ መለኮታዊ ነፀብራቕ ብርሃንካ እንቅጥቀጥ ኣለኹ ኣነ ሕሱም ድኑስ ኣብ ዓራተይ ደቂሰ ኣለኹ ኣብ ሂወተይ እውን ዘይግዱስ ዝኾንኩ ናይቲ ተቐባል ቀረፅ ኣብነት ብምውሳድ ኣብ ልበይ እናወቃዕኹ ኦ ኣምላኽ ኣነ ገበነኛ እየ እሞ ይቕረ በለለይ እብል ኣለኹ ሎሚ ክልሳዓን ንዘለኣለምን ኣሜን ኣሜን ኦ ንጽሕቲ ድንግል ዘንብበልና መን ኣሎ ዘየንበበ ተሰገርክዎ ኣርኣና ክንበበ ኦ ንጽሕቲ ድንግል ናብ ባርያኺ እቲ ቕልጡፍ ጽላ ረድኤት ክዘርግሒ ነቲ ኣብ ሕልናይ ከም ማዕበል ዝጋማጠል ክፉእ ሓሳባት ካባይ ኣርሕቕዮ ነታ ሕመምቲ ነፍሰይ ብኸንቱነት ኣዝዩ ሃለዋታ ጠፊእዎ ኣሎ እሞ ናብ ጸሎትን ምንቕቓሕን ኣበግስ እያ ምኽንያቱ ንስኺ ከኣሊትን ምሕረት እትልምኒ ኣላይት ኣደ ኢኺ ኣደ ፈልፋሊ ህይወት ንጉሰይን ኣምላኸይን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተስፋ ኢኺ ኣሜን ኣቦይ መርጌታ ኦ ጎይታ وقيتا بزالي تزي أنا عمو زي حاجة نحقر حلونا وأملاها بوتاتنا نسخاب روحها برهرك عزيز وزيدي قدسن كاول نزل عالم قدس ملايين أمين وقيتا أنت ألوها توكلنا يزلنا أنت هم تقنلنا عين كلنا عقايد سبيع اللوار نسخها أروانا مبرد بقوم وأملكنا مدحننا وتستهل وسنات ندرس معنا وبيدان صحيحة خفض عليك يا أنزل على الهدننا نتقبلنا أمين وبيدا روحي خامو فرقها مهارني وبيدا روحي خامو حكنا كارت أني وقيت أرزالي بزيان عمو بزي حاجات محدر حلونا وأملاها بوتاتنا نسها بروحها مرفتك عزيز بزوحيو قدسم كاون نزل عالم قدس ملويو أمين وقيت أخنت أباها توكلنا زلنا محدثك أخوم تخنلنا أعين كلنا عخاي سبيا اللوا نسخها أبوان مكتبهم وأمرنا من حننا وتسفهنا وسنات ندرس معنا وإذا نسخها قد عليك نزل على مترهننا تعوبنا أمين وإذا بروحي خمو فردها مهارني وإذا بروحي خمو حكنا كارتاني وإذا بروحي خمو خبرها برهالي
ወጎይታ ምሕረትካ ንዘለዓለም ይነብር ወጎይታ ንዓይኒ ተግባር ኢድካ ካብ ወለዶ ናብ ወለዶ መዕቆብየ ስለ ዝኾንካ ይትንፀገኒ ወጎይታይ ንዓኻ በዲለ እሞ መሓረንን ነፍሲ ኣድሕነና እናበልኩ ጽላ ኣለኹ ወጎይታይ ኣባኻ ተወኪለ ኣለኹ እሞ ኣድሕነኒ ፍቓድካ ክገብርካ መሃረኒ ንስኻ ኣምላኸይ ፈልፋሊ ህይወት ኢኻ ብብርሃንካ ድማ ኢና ብርሃን ንርኢ ምሕረትካ ናብቶም ዝፈልጡኻ ክብርኻ ናብ ቁንዓት ልቢ ትምጻእ ጸጋን በረኸትን ምስጋናን ብሓቂ ናትካ እዩ ቅድሚ ዓለም ዝነበርካን ንዘለዓለም እትነብር ዘሎኻን ኣብን ወልድን መንፈስ ቅዱስን ንዓኻ ምስጋናን ውዳሴን ግርማን ይግባእ ሎምን ኩሉ ሰዓን ንዘለዓለም ዓለም ኣሜን ተኽለ ማርያም ተንብበልና ቀፂልካ መምህር ቅዳሴ ስሉስ ቅዱስ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ያዘነ ትስማሉ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ያዘነ ማረን ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ያዘነ ወላለት መስቀል ምን ተነስተሰቅለ ማረን ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ያዘነ አብሳሳና ሀልቲ ኸመታስ ምስጋና ነው ሰማይ ዛሬገ ወራቡ استغمت الحيوانين ثاني كفركم بحدش ما تسيو بكم حرمنا السلام ولدن منفوس قدس ومن كل ساعة نزل على العالم آمين وصل قدس محرم قدس محرم رأي أمان احنا حدقنا وقويتا بدلنا تبصرنا وقويتا بس رغدنا وقويتا نحمات الزبقاء سخيام ومن انت تقدس سمك ايكا فوصم وقويتا نتمزموتا بوتاتنا نحواتنا انكا نفس معرف وقف حتيات نسوز بانكا قويتا بدأنا لما نراخا تقبلنا كبر مسلانا مفتوص معارك بسنا نحاقا يقبا امين باشي أو نزل السماء تابو تام حرنا أقويتا محرنا أقويتا بارخنا أب سماء تنبر ربنا نبال ودما مدري يكون نايلة يرون كل حرقنا فلنا حرقنا كفاك احنا نعمل رفضنا يجبنا هاي اللي مشكلة ولا ألمنا
بمهلاو أبز قالوا بمنبر كم تسو زعزازنا كم تنسو بقبر زرعينا خوينا مسن ملالس نجزابير كم نفكره بزي إنا نفلت سلازي فقرنا أملاح قاعد إزازاتهم حليمو إزازاتهم أي كبيدني حدا قمو خحد قلكم أفكرمو أفكركم سناي قبرمو سناي كقبرلكم زبد أرعتي فوق إشي لنا تامود داتا ماتيوس عسر تحدي كعسرين شمونتن أقول جزء عبد خامنا كابتن كسرنا عزلون كلهم تسعرون صور زخبدكمن ناباي نوع تبالكالة كلهم تسعرون صور زخبدكم ناباي نوع أنا أعرفكم إيه أنا لو واحد بيت حد أرعتي فوقش صوريك الليمو كاباي تمهارو لنفسهم كا عرفتي ترغبيهم أبتغل آيتي مسنا حلت نهوتك مفكار نهوتك مفكار زي انتهي مالتي هوتنا كساب كندي كبرتي مخانا اتي سب بمثلن بملكعن أملاح كفتر كله اكزابير كساب كندي أخبيرو كم زفترو اكزابير ودسة بزودقه كاب سمايات وريدو كاب قدس دنجل مريم توليدو بدمو زعدقو كبور فترة اكزابير يو سلازي ازي مهانو مسن فلت ازي مهان فليتنا كبرنا مس بات اكزابير عززنا مسن خيط بو يناتي نفسنا كم نفكرا نفلت يو سلازي أنس أب عين اكزابير كبوريه أملاخيكا حيلي كوني سلقالات اكزابير زمسجنا يكون آمين أنس أب عين اكزابير كبور إيه أملاخيكا حيلي كوني بارسي أنا اتباري وخون نيايكوب نابو خمالسو نإسرائيل ونابو أكوبايلو كما حسن جميرو زدقونا نكزابير يبلالو أنس أبعين نكزابير كبري أملاخيكا حيلي هو نسون يبل ننجد يعيقوب نمتنسا نتوم زترفو إسرائيل نمملاس باري أي مخانكا أزي حداتيو مدحانيك سعمد ندري من انتخابات سحسي برهان أحزاب كقبرك كاي نتسب زنعقو حزبتات زفنفنو باريا غزاءتو نعوك زابير اتتبجاو إسرائيل قدسن سلاتي أمون إكزابير سلاتي زمركا نا إكزابير قدس يلوم نجستات ريوم كتنسو مسافة تون كسوكدو اليوم يبلالول أنس أكرم إكزابير كبوريي سلازي سب نسقو يمقبون يكناخونو نمبر حدقوا زسالو يلن زيان عايز توهبتني نفسي زيان عايز توهبتني سجا بإكزابير زخبرت يا بملك علم مسلن أملاخ زتفترت يا سلازي باتز توهبنا كبري باتز تخفللنا واقع نهوتنا كندو كبرت مخانا كنفكرا كنفلتا إكزابير زلزلنا نادي ناب هيوت زل عالم زبصح محرت قويتانا يس كريستوس إنها تصبهم سي نرئسهم بفقر أملاح حلوا واي أب ملك يهودا معرف حدا معرف يزلوا قصر عسران حدا نهيوت كمفكار أب تبلارستينا زلنا نادي ناب هيوت زل عالم زبصح محرت قويتانا يس كريستوس إنها تصبهم سي نرئسهم بفقر أملاح حلوا أبلا انتالنا كله نسقانا خنكانا خنو كي تمي كي سمي كي عرق كي قرر كي حمم كله كنكانا خنو قبونا نسقانا خنكانا خنو حاتيات هيكونن ما عرق معريقين بسقانا تخانا خنا نسقانا دا تخانا خنا يخلنا لنفسنا ترسعناقين فرق أكلنا خدحين فقر أكلنا خطفة سبق سلازي يكونه نتي ناب هيوت زل عالم زبصح محرت قويتانا يس كريستوس نا تسبهم سي نرئسهم بفقر أملاح حلو واي
ስለዚህ እቲ ንህይወቱ የፍቅር ዝበሃል ንገዛእ ርእሱ ብፍቅሪ ኣምላኽ ዝሕሉ እንታይ እናተጸበየ ምሕረት ጎይታና ኢየሱስ ክርስቶስ እናተጸበየ እዚ ምሕረት እዚ እንታይ እዩ ግዝያዊ ፈውሲ ግዝያዊ ረድኤት ጥራይ ዘይኮነስ ናብ ናይ ዘለኣለም ህይወት ዘብጽሕ እዩ ነቲ ናብ ናይ ዘለኣለም ህይወት ዘብጽሕ ምሕረት ጎይታና ኢየሱስ ክርስቶስ እናተጸበኹምሲ ንርእስኹም ብፍቅሪ ኣምላኽ ሓለውዋ ሰላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ደጊምና ንራእያ መልእኽቲ ይሁዳ ምዕራፍ 1
هالو نسمعكم على سمع الله خديه هو سمع الله alright نتي أود سب قال زربا زبالة يحدقل إيو نتي أمن فاس قدس قال زربا زبالة جنا أبز علم زي أكونه أبتات مس كونه أي حدقلون إيو إبلكم اللهو إلو حجي اتي ودسب زبلا زلو نمانيو انت دايلنا نكريستوس ايو نكريستوس قدمي تنقاتو قدمي እግዚአብሔር አቦ ብኡስ ተመርኩ ፍቱ ወደይ ንዑ ስምዕዎ ኢሉ ስጋዕ ዝምስክረሉ ከምኡውን መንፈስ ቅዱስ ኣብ ልዕሊኡ ወሪዱ ከም ርግቢ ክሳዕ ዝግለጽ እቲ ህዝቢ ከም ወዲ ዮሴፍ ወይ ድማ ከም ታራ ርእይዎ ስለ ዝነበሩ ክሳብ እቲ ግዜቲ እንተ ተጻረፉ كم ترى صبري أمه ولا حنت عشم يبلمون دحريو جنا قبل علم منفس قدوس قال زربا زبالة جنا أي حد قالونيو ولدي سجاس لزلبسه سبس لزغنه بين السحا يحد قاليو نمنفس قدوس عرف جنا مخنيات سلزي بلو أي حد قالون أيو حجي بوس مركفت ودي إزيو إلو كي مسكرلو منفس قدس بأمثال لقبوريدو أبرؤس تقمت خي ترى خلو نكرسوس عروق بأسي تراسب إيو زبالة كحدو قلو إيو بوس مركفت ودي إزيو إلو منفس قدس دما بأمثال لقبوريدو مس مسكرلو زيز عرفاقنا أي حدا قالون إيو أبزا عالم إزي أخواني وي أبتا اتمس عالم كونه ملسيلنا ولا ناب زيزات معراف عسران 4 فقد 10 شدشته انت رئيناون نأجزي أبيهر زيز عرفة بدار بأمني موت يموت إزبل مخنياتو نمنفس قدس كتصرف كلها نمن يخا تصرف زلخا نأجزي أبيهر يخا تصرف زلخا نسب تصرفكا بنسحا حدقت كتركب تغليخا نأملاخ تصرفكا قنا حدقت كتركب أي تخيلن إيخا بنياتو منفس قدس انت دعيلنا أملاخ أيو أما أبونا بمرجت هذا زيادة توسبكم لا سبقت دس بلني. عليه اسمع الله سبقت من اللي تلا نفعل محمد عليه وجه معنا. الرأي أبو الشيخ عليه وتسمع لنا خالق زي تحت يلن لاست ويك أحطه تحت نيرو توم زحتته بالزلزال له قال أحطها أبزأته ولو من اللاس حيش الرأي أبونا نمن فاس كدسون جاهي وان قليسو منا نأتي أمونغونا بكبرت أو خبتار سرطة وزانا مدنا مدوس عموش أسران كالتن أنا قنا نحوز عزبله كله خبر رديو نحو أتا تخدان شرط زبله دما أما جبايا خبر رديو أتا عشاء زبلون نجهنم كفر رديو قبلكم الله
ማቴዎስ 20 ምዕራፍ 5 ቁፅሪ 22 ስለዚህ ንሰብ ክንጻረፍ ከለና ነቲ ብመልክዕ ኣምላኽ ዝተፈጥረ ሰብ ምፅራፍ ምዃኑ እቲ ንሰብ ዓሻ ዝብሉ ኣብ ገሃነም ክፍረዶ ኢሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምሂርዎ ኣሎሞ ኣብ ኣፍና ጥንቁቃት ከም ክኸውን ከም ዘለና እዩ ሕራይ ካልእ ሕቶ ርእይቶ እንተሊና ናይ ጉባኤ ኣብዚኣ ሕቶ ላትኒ ናይዛ ሕጂ ቀፃሊት ማለት እዩ ድሕሪ ሰብ ተጋጊሙ ሚት ኣላ ይስማዕ ኣይስማዕን ኣላ ይስማዕ ኣላ ኦኬ ኣብዚኣ ሚት ገይረ ሚት ኣላ ኦኬ ይስማዕ ደሎ ኦኬ ይቅረታት ኢሉ ኮንፌሽን ተገበረዊን ኣይግደፈሉን كما أتانا كونفيشن أيتردد إن دحري زي حدا قال له كوينو زبلسي دحر كونفيشن غيرو تسبسي يحد قالنا نديو حتى ماذا كان في ساعات بتخصيان بنسحة بقبو نسحة تنسها زي هدك حاتيات يلن إلى تأمن بسبب الرسيان قبو نسحة زجبره سلزي أتي يهودا تتعيسو يبل تتعيسو مالتن تنسحو مالتن تتعيسو مالتن قبو نسحة وسيدو مالتن ببينو يويو ስለዚህ ኣብዛ ሓለፈ ግዜና እውን ብዛዕባ ኤሳው ርኢና ነርና ብንስሓን ተደለያ እኳ ንንስሓ ዝኸውን ግዜ ከም ዘይረኸበን ከም ተደርበየን ይዝብል ስለዚ ብግቡእ ንስሓን ድሕር ቀሪቡ ብንስሓ ዘይስረ ሓጢያት የልዎ ኢላ ተኣምን ቅድስት ቤተክርስትያን እንተኾነ እቲ ዘጠንቅቐና ዘሎ እንታይ እዩ ናብ ዒላ ክትኣቱን ካብ ዒላ ክትወፅእን ዘሎ ሓይሊ ፍልልይ ሰብ ናብ ዒላ ክኣቱ ሸተት ኢሉ ብቐረባ ክወርድ ይኽእል እዩ ካብ ዒላ ክወፅእ ግን ብዙሕ ሓይሊ ስለዘድሊ ቅዱሳን ኣቦታትና እውን ዋላ ብንስሓ ክኣቱ ከለው ኣብ ዒላ ዝኣተወ ሰብ እንተረኣኻ በትርኻ እምበር ኢድካ ኣይተሃቦ እዩ ምክንያቱ ስሒቡ ንታሕቲ ከውርደካ ዘሎ ተኽእሎ ከቢድ ምዃኑ ስለዚ ኣትዕዮ ከቢድ ጥንቃቐ ከም ዘድሊ እቶም ፍፁማት እንደዘይኮይኑ እቶም ጀመርትን ማእኸሎትን ኢዶም ክህቡ ከም ዘይክእሉ ኢዶም ተሂቦም ግን ናብቲ ሓጢያት ተሳሒቦም ክወድቁ ከም ዝኽእሉ እዮም ኣቦታት ቅድስት ቤተክርስትያን ዘጠንቀቑ ማለት ስለዚ ብሓፈሻ ግን ከም ፍቓድ እግዚኣብሔር ብግቡእ ንስሓ ዝተነስአ ዘይስርሕ ሓጢያት የለን ኢላ ተኣምን ቅድስት ቤተክርስትያን ተመሊሳ ዶ እወ ተመሊሳ مليس على بوي مريجيتا تايكم زخونات ميوت نكبركو عليه وقت يسمع لنا رايك أبوي مرجيتا حتتات كسب زمسسي نزيع سابان أمان زحت تواسي بحن ساب غير دحن تحت خاتت الرأي يرجع لنا الرأي تي نمنفس قدس زرفة أي حد يقولوني ولا اللغة على أملاخيو نسو على أملاخي بالنسحة زي من لسيلن كا على أملاخي جن تبمن نمنفس قدس زرفسي بزي مدريون ولا بزي مسؤون أي حد يقولني نمنفس قدس زرفة زبلس نايمو دعتها تفريدي بك نسحة بزي بلو هنا تفريدي يزبز له حجس نزع عين السبسي نسحة اللوديو على سي
ኣብ ንስሓ ዘይብሉ ስቴት በፂሑ ኣሎ ማለት እዩ ሰያት ያሕቱ هو ጽቡቕ ኣብ መጽሓፍ ስንክሳር ታሕሳስ 12 ብናጥስ ዝተባህለ ንፉዕ ሰባኺ ክሰብኽ ከሎ እንታይ ኢሉ ሰቢኹ ሰብ ፈሪሑ ኣብ ዘበነ ሰማዕታት ማለት እዩ ፈሪሑ ኣምላኽ ዝኸሓደን ብዝሙት ዝወደቐን ንስሓ የብሉን ኢሉ ይሩ ማለት ዝመሃሮ ትምህርቲ መበገሲኡ ከዓ ኣብ ዕብራውያን 6:4 እዩ ዝጅምር ማለት እንታይ ኣትብል ተቓል ነቶም ሓደ ግዜ ብርሃን ዝበረሃሎም እቲ ሰማያዊ ውህበት ከዓ ዝተዓሙ ተማቐልቲ መንፈስ ቅዱስ እውን ዝኾኑ እቲ ሰናይ ቃል ኣምላኽን ሓይልታት መጽእ ዓለምን ከዓ ዝተዓሙ እንተወደቑ ንወዲ ኣምላኽ ከም ብሓድሽ ንርእሶም ስለ ዝሰቐልዎ ብጉህድ እውን ስለ ዘላገጽሉ ከም ብሓድሽ ንንስሓ ክሕደሱ ኣይከኣሎምን እዩ ደግማያት ኣንባብ ዕብራውያን ካብ 6:4 ክሳብ 6 ነቶም ሓደ ግዜ ብርሃን ዝበረሃሎም እቲ ሰማያዊ ውህበት ከዓ ዝተዓሙ ተማቐልቲ መንፈስ ቅዱስን ዝኾኑ እቲ ሰናይ ቃል ኣምላኽን ሓይልታት መጽእ ዓለምን ከዓ ዝተዓሙ እንተወደቑ ንወዲ ኣምላኽ ከም ብሓድሽ ንርእሶም ስለ ዝሰቐልዎ ብጉህዶ እውን ስለ ዘላገጽሉ ከም ብሓድሽ ንስሓ ክሕደሱ ኣይከኣሎምኒ ካብዚኣ የተበጊሱ ብናጥስ ቀሲስ ብናጥስ ይብል ካብዚኣ ተበጊሱ ኣብ ዘበነ ሰማዕታት ፈሪሖም ኣምላኾም ዝኸሓዱ ኣብ ዝሙት ዝወደቑን ብንስሓ ክሕደሱ ብንስሓ ክድሕኑ ኣይክእሉን እዮም ኢሉ ይሰብኽ ነይሩ ቤተ ክርስቲያን ፀዊዓቶ ኣብቲ ኣብ ምስኡ ዝነበሩ ኤጲስቆጶስ መኺሮሞ ሚዒዶሞ ኣይሰምዐን ጉባኤ ተገይሩ ሓሙሽተ ሊቃነ ጳጳሳት ኣብ ዘለዎ ልዕሊ 40 ዝኾኑ ካህናት ልዕሊ 60 ዝኾኑ ብሱላት ዲያቆናት ኣብ ዘለዎ ኣኼባ ተገይሩ ነቲ ዝብሎ ሓሳብ ነቲ ቅድሚኡ ኣቦታት ቤተ ክርስቲያን ኢሎሞ ዝነበሩ ጽሑፋት ኣምፂኦም ዳዊት ብዝሙት ወዲቑ ብንስሓ ኣምላኽ ምሒርዎ ጴጥሮስ እውን ንፈጣሪኡ ኣብ መስቀል ክሒዱ ኣይፈልጦን እየ ኢሉ ክሒዱ ጎይታ ግን ባዕሉ መሊስዎ ያውተይ ኣብልዕ ኣባጊዕ ሓሉ ኢሉ ማዕርጉ መሊስሉ ምሒርዎ ጥራይ ዘይኮነስ ማዕርጉ እውን መሊስሉ ስለዚ ኣንጻር ነብስኻ ኣንጻር ህዝቢ ኣምላኽ ኣንጻር ቃል እግዚኣብሔር ኣንጻር ኣምላኽ ኣይትኹን ኢሎም መኺሮም ሚዒዶም ምምላስ ምስ ኣበየ ንብናጥስ ብውግዘት ፈልዮሙ ኣብ ቀኖና ቤተ ክርስቲያን ከዓ ሰብ ብግቡእ እንተደኣ ተነሲሑ ዘይ ድምሰስ ሓጢኣት የለን ናይ ኣዳምን ናይ ዲያብሎስን ክልቲኡ ኣምላኽነት ምድላይ ሓደ ዓይነት ውድቀት እዩ ኣዳም ስለ ዝተነስሐ ዲያብሎስ ስለ ዘይተነስሐ እዩ ትፍልል እዩ ስለዚ ቅድስት ቤተ ክርስቲያን ኣብ ቀኖናኣ ዘይ ብንስሓ ዘይድምሰስ ሓጢኣት የለን እንድሕር ትሰብ ብግቡእ ተነሲሑ ኢሉ ነዚ ምስጢር እዚ ከዓ ትርጉም ሂባትሉ ስለ ዘላ እቲ ቅድስት ቤተ ክርስቲያን ወሲናቶ ዘላ ውሳኔ ነዚ መስል መሊሰያ ኸውን ተስፋ ገብር ዲያቆን ጽቡቕ ኣቦይ መርጌታ እቲ ብንስሓ ወላ ሓደ ዘይምለስ ወይ ከዓ ዘይድምሰስ ሓጢኣት ከምዘየለ ቤተ ክርስቲያን ኣስተምሂራትና ኣላ እቲ ንመንፈስ ቅዱስ ዝፀረፈ ኣይሕደገሉን እዩ ዝበለ ግን ወላ ንንስሓ ዘይብፅሕ ሓጢኣት እውን ኣሎ ሞት ዘውህብ ሓጢኣት እውን ኣሎ ማለት ሰብሲ ኣምላኽ የለን እንተይሉ ወይ ከዓ ንመንፈስ ቅዱስ ሕጂ ሞት ፈሪሑ ወይ ከዓ ዝኾነ ነገር ከይከውን ፈሪሑ እንተኺሕድዎ ንኣምላኽ ቤተ ክርስቲያን ኣጋባብ ጌራትሉላ
ግን እቲ ንመንፈስ ቅዱስ ዝፀርፍ ግን ኣይሕደገሉን እዩ ዝብል ግን ሓደ ሰብ ንዕር ኣምላኽ የለን ኢሉ ሓንቲ ግዜ ንንስሓ ከምልስ ዝኽእል መንገዲ እውን የብሉን ስለ ዝኾነስ እቲ ንመንፈስ ቅዱስ ዝፀረፈስ ኣይሕደገሉን ይኽበሃል ከሎስ ንንስሓ ዝኸውን ዕድመ እውን የብሉን ብኡ ገይሩስ ካብቲ ምሕረት ኣምላኽ ባዕሉ ብፍቓዱ ወፂኡ ድዩ ዘስምዕ ዘሎ ዋላስ ከመይ እቲኣ ንመንፈስ ቅዱስ ዝፀረፈስ ኣይሕደገሉን እዩ ትብል ንስሓ ንኩሉ ከም ዘለዎ ገሊፅኩምልና ኣለኹም ቃል ህይወት ተስማዕልና ንመንፈስ ቅዱስ ዝፀርፍ ኣይሕደገሉን እዩ ትብል ዘላ ንዓ ነታ ነጥቢ ጥራሕ ንባዕላ ነታ ቃል ኣምላኽ ጥራሕ እንታይ ምዃኑ ግለፁ ንኣብነት መንፈስ ቅዱስ ዝፀረፍ ሊቃ ማኒ ኣብ ጉባኤ ውስጥ መንፈስ ቅዱስ ተሶል መንፈስ ቅዱስ ተሶል እዩ ዝበለ ሊቀ ጳጳሳት ዘከለ ሰማዕና ዓክማ ኣለኹም በይመርጌት ቤተክርስቲያን ጉባኤ 150 ጉባኤ ተኣኪቡ እዚ ኣንጻር ጉባኤ ንኪያ እዩ መንፈስ ቅዱስ ፍጡር ተኮይኑ መንፈስ ቅዱስ መንፈስ ኣምላኽ መንፈስ ቅዱስ ፍጡር ተዳልኻ ኣምላኽ ፍጡር ትብሎ ኣለኻ ስለዚ እዚ ቃል እግዚአብሔር ተረዲእኻ ዝሓለፈ ጉባኤታት ተረዲእኻ ሓሳብካ ክትቅይር ኢሎም እዮም መኺሮም ሊቀ ጳጳሳት መን ሽሙ ስሙ ኣዘክረኒ ሽሙ ኣነውን ረሲዐ ኣለኹ በይመርጌት ዕራይ እግዚአብሔር ይግለፀልና ኣብ ጉባኤ ምክንያት ዝተወገሰ ኣርየሱ ኣብ ጉባኤ ቁስጥንጥንያ ዝተወገሰ ሊቀ ጳጳሳት መቅደኒዮስ ይበሃል መቅደኒዮስ ሊቀ ጳጳሳት መቅደኒዮስ መንፈስ ቅዱስ ፍጡር ኢሉ ንመንፈስ ቅዱስ ዝፀረፈ ማለት ስለዚ ጉባኤ 15 ጉባኤ ኣቦታት ተመለስ ኢሎም ክመኽርዎ ከለዉ ተመሊሱ ለዝኸውን ብንስሓ ቅቡል ምኾነን ኢሉ ነቲ ቤተክርስቲያን ዝሃበቶ ምኽሪ ነቲ ቤተክርስቲያን ዝሃበቶ ግዜ ነቲ ቤተክርስቲያን ዝሃበቶ ዕድል ስለዘይተጠቕመሉ ግን ብድሕሪኡ ብንስሓ ክምለስ ኣይክእልን ስለዚ ኣብየናይ ግዜ እዩ ክምለስ ዘይክእል ኣብየናይ ግዜ እዩ ንስሑ ዘይቅቡል ክኸውን ዝኽእል ቤተክርስቲያን ጉባኤ ሕጊ ሰሪዓት ትብላ ማለት ኦኬ ቃል ህይወት ተስማዕልና أنا حتى المدياسة كون تسفى قبل ليكون تملس هلا قدم هيوت ابزي انا لاست ويك دت حتتت حتو اتي لخو حتتو لي يوللو اوكي ناتي وين لاست ويك يا انه وين لت نحابهم نعم لاست ويك حكيت كني ارتي اخي نعم كان شو حقها هراي تي حتى انت يا تبزلا بخمي إنا سبات እግዚአብሔር ክንባርኾ ንኽእል ማለተይ እግዚአብሔር ይባረኽ እግዚአብሔር ብሩኽ እግዚአብሔር ኢልናስ ንእግዚአብሔር ንባርኾ ወይ ከዓ ንቅድሶ ሲ ብኸመይና ያትብል ራይ محتاجهم من أجل مسجنه أبتكس مالك سمعنا لهم هو اسمع علبة سبها مسجنه زبل قصتي سبها يقول مالك جي هذا عينت في دليل أبت هذا تبق أبت هذا هاي فوكس مالتي سلازي سبها إلو أمس جنان تيلو
سبها يلقى سبها نبتا بارخة نمسا بارخة يلو بروخ نخون جبره بارخة يلو بروخ كم زخون جبره خل كله بارخة يلقى أمس جناي بارخة يلقى رجمة يبي حجت حدا قال ببزح ترجم سلاز ترجم زابير يبارخنا كنقول كلنا زابير بروخات يكبرنا إنا نزلنا زابير يبارخ كنقول كلنا زابير تمسكن يغون زابير بعاف قدسانو بعاف فطراتو بعاف دقو بعاف أمنتو بعاف أقلقلتو زت تمسكن يغون إنا نزلنا سلاز تقسي بزح أتا بارخ ترجم بزح ترجم اللواي ناتو وبارك يوم أمت لدوتو كله بارك رقم الكسلو أبزن أنا بلزلنا كن بارك أمس جنة هذا بارك بروح جبره سلازي زابير بارك كلنا قلبه قالوا زابير مسجن نبلالنا مالت تملي صح كون تسبق جبر بق علي وتسمع لنا هيوت ما عدل تهواريهم جيزل لنا دي ويك حتى مو next week تملسوا كما دا تحيش يهلو لنا جيزينو باي مرقيتا اخ حتى مدلي اوكي الراي معنا الراي مو اللو مثلا جيزي هيوت اوكي نمالبات انت عم تقول امريكا سيلي كويشن ديت ام كويشن وين تكون تخيلها جن بادر جيراتني زحالفه حتى الى نيره اي ساعات اكستاجيروني ازيا عبتا سالسيتي بخمي يسرح اب ماتيوس قطري معرف 3 10 تاع نخلا مسبب كوا ماتيوس 10 اريدا جريا سوري نخلا مسبب كوا ابتي بساعة مس حالفه انه ملخص غير يوسف بحاجي روسي كستاك حصرا اتي غويتانايس كورستوس كتما قلوسي منفس امين تاناي غويتانايس كورستوس كتما منفس مصي غويت زغابير كاب عبدمصي مصي تبلاتا معرف ماتيوس معرف 3 سغا مጨረሻ مسببكو اب الله نخحصر الى ان كاين ببا ولا اسكم ببا دحان حسب سمعك هو تحسب حجسي ناتي حتمتا اذا اسي مستر سلاسي دي تقلت مستر سلاسي خنول كلنا انا عادي تقلت كنت اب وولد منفس قدس اندحرنا عاد تقل حقي دي ولا استقاقي اوكي اندحرنا عاد تقلت كويناسي مستير سلاسي أتنقط قويتا مستير سلاسي تقليسو نبل انتايو زابير ولد بأكال أبتحتي يوحنس دانينو ختما كله زابير أبقى أخاب سماي ازي زفوتو ودايو نعو اسمعو ويلو مسكيرو منفس كردسكا بأمسار رقبي فرقليتي أبلعلي ويتا اسكريستوس حليبو سلازي ويتا اسكريستوس كتما كله أبهار يردانوس مستير سلاسي تقليسو تلو كلا بيت خريستيان እግዚአብሔር ወልድ በአካል ይጥምቅ ነይሩ እግዚአብሔር አቦ ካብ ሰማያት እዚ ዝፈትዎ ወደይ ንዑስም ወይሉ መንፈስ ቅዱስ ካ በአምሳል ርግቢ ኣብ ልዕሊዩ ዓሊቡ ስለዚ በዚ ኣብ ወይታ ከተማ ከሎ ኣብ ደብረ ኣብ ባሕሪ ዮርዳኖስ ምስጢረ ስላሴ ተገሊጹ ትብል ቀጽል ህይወት ኦኬ ሕጂ ዚኣባተ ሕቶ ዘላ ሳባ እንድሕር ኮይናሲ ኣብ ናይ ኢጅፕት ቸርች ከይደ ከለኹ أنا متأنسي أزياسي دكنا تحطوا ناس كم يجرنا نحن منشلهم مالبات أبناء أيكون يمر إجسي أبناء جبتي استادي جروب نجبرني نمس دياكون كل بتاعي حجي تاسئل زرع أخواس وكان عايز كورسوس إن ده تطمع إزجيه بعبد نتي إذا حدا ودين دابله بسماي تريئي رجبيت كأمن فس قدس حجي لك عمزة بايبل تبهاد ريايا حجتنا هنا ايكونسي تاع 3 سلاسي نبلاس نخم عند حرت قلت كويناس دقنا خحتنا خلوسي حجاب انترنت the same oriental orthodoxina
كم يجرنا خنقول شلون نخيل ويس نبينا يعطانا هنا سئلي ناي سلسة سلاسي زلا نزياس يقارا جوالين ولا ببيننين ويس حادي تردياتكم هلا؟ هو تردي احنا تردي من الله إيشي كله نجر أما زاد عسل زلوا هو نابنت أب قدام دبر بيزن دكانستيو آياتوانين أب قدام دبر سيناجن دكانستيو آياتوان كلتيو نحنا قدامي لأن أنا تسمعنا أما سأتعن الناتو تاريخ سلزلوا هاني ببنا تاريخ أمزني باللوي لازم تقولنا على يقالوا كلوا زي كنا تي أما سأتعن الناتو زخنا تاريخ سلزلوا لا تننا تاريخ كاني من سلوا تي زمل قد عقاب ساعتنا بجزين كاني نلسخ بالو يخيلي مالتي إحنا قل كم زلون نزور مالتي نجزيو خم زلون نزور مالتي dari hadiah تسفى what is God thank you قال هي ود اسمعكم هنا تبارك الله راي مو أبوي مرقيتا قال وتسمع لنا تنزني برحتتات من السنين راي أنا دي حتى يراتني ولا ندح راي تخون قربتي كتبر حالنا مالتنا كلها نون اتي مس حجو كاي بلينا بزيا اتي نعاي كونكم مسكلي حيسكم سعبوني تبن أباسي كتبرهنا كمياتي مسكلي مسكلي أبسط صباح مسألة الإيلو ده زي سعبنا عايبك يعني تبل كالدك هو أساسي كمية إسا مكان نحن دياكون والله سمعنا لنا نحن لنا أملاك كاتة فقده هو عزمز كان قرباينا ساعات أخير سلزل حجنا على معداننا بقولنا نبصلوا تنتين كيد حفتنا سباون إذا الإعلان يرى next week تحت النامس أجرا معايا تحت تقبل أراي سبا إذ كحفا بالكنيركي حطه أبو لغيم الله خلي خسابة 100 جرات تلا مثلا أوكي حراي لحن next week تحت النام أبوي مرقيتها مو المعدن محلالفنا يسمع له وسمع الله اوكي ناتي سنة عنتو اتياني يهداقرلو زبل حتو مش نيرو ناي حاتيات حجسي ابكال هايمانوت زنبرو ويكا ايتيست زي امنو زنبرو سي تاشو لهم تماهيروم سي حسابهم قيروم تآتيهم تمليسوم سي احداقرلون زبل نيرو مو عنتوي تسخاو تقبل كالله مثلني السوين كحدقسي كم زلو إن أنا زردان مو بوي عنتوي تحت إيديا وزيد نبر الرئيس أون next week من لسلكي أمزي أون الرئيس زينا سمع والد يكون جزينا أخير سنزلنا نعبقنا فاتا جزي طيب تاسعات أخي لها بصلاة كنبلينا جن أنا ونبي مرجيتا حتى اللاتني مخنياتو إذا ساباز بلا تحجي تسعرفهم زي كونس زي فلتوك خيدهم زنباريهم أبطان منفس قدس صرفة التبلجن دحم بحنسابا لنا خن الرخبينا ونجن مرم برهي أنا ون كده اللي أبغى جنايمه أب كلاس لزلنا أتصبيكم وكسرتهم صلناون حتى تكلنا ونتصبيقنا أنت خن ملس أنا وندارجا أي عقب كنا اللهو إذن اللهو بتاعي تردين هراي دهان تاسعتنا أخيلانديا جن حنتي أبتا أبونا أبتان أبيهر مفكار التبل لجمر واس ثم جمر يقصر حدد نبرت
ንእግዚአብሔር ምፍቃርያ ትብል ነይራሞ ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 14 ፍቅዲ 15 እተፍቁርኒ እንተኾንኩምሲ ትእዛዛተይ ሓልው እያ ትብል እሞ ናይ ብሓቂ ፍቅሪ እግዚኣብሔር እንድሕራሊና ትእዛዛቱ ክንፍፅም ዝበለና ክንገብር እውን ኣይከብደናኒ ግደፍ እግዚኣብሔር ተፍቅሮ ትፈትዎ ሰብ እውን ግበረለ ኢልካ እዝሃበኒ ኢልካ እዝፈፅም ኢልካ እውን ኣይተኣብዮን ኢኻ እሞ እተፍቁርን እንተኾንኩምሲ ትእዛዛተይ ሓልው ፍፅምቲ ፍቅሪ ኣምላኽ እንድሕራልያትና ኩሉ ትእዛዛቱ ድማ ክንፍፅም ኣይከብደናን እሞ ታን እግዚኣብሔር ምፍቃር እትብል ልባዊ ፍቅሪ ክትኮነልና በጃኽ ሳዕ ንሓልፍ እውን ፍቅሪ ኣምላኽ ክህልወና እግዚኣብሔር ይሓግዘና ነቦና ቃለ ህይወት የስምዓልና ንሕና ድማ ሰሚዕና ኣብ ክንዲ 1 30 ሚእቲ ሰናይ ፍረ ክንፈሪ ድማ ናይ እግዚኣብሔር ኣምላኽና ሰናይ ፍቃድ ይኹነልና ኩልና ሓፍ ንበል ብጸሎት ክንዓፁ መደብና በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐደ አምላክ አሜን። ቅዱስ እግዚአብሔር አምላክና ስለዚህ ጸንሐና ሰዓትን ጊዜን እግዚአብሔር አምላክና ነመስግነካ እቲ ሰዓት ናትካ እዩ ንሕና ናትካ ኢና እቲ ቃል ድማ ናትካ እሞ ስለ ኩሉ እግዚአብሔር አምላክና ዝሃብካና ተመስገን ንብለካ ቃልካ ድማ ገኒሑ ገሲፁ ምዒዱ መኺሩ መገድኻ ዘትሕዘና ሓጢኣትና ዘፍልጠና ናብ ሰማይ ዘጠምተና ናብ ስነ ምግባር ድማ ንሰምዖ ዘለና መፍረዲና ከይኸውን እግዚአብሔር አምላክና ንስኻ ርድአና ቅዱስ እግዚአብሔር አምላክና ቃልካ ህይወት ቃልካ ፍቅሪ ቃልካ ሰላም ቃልካ ድማ ኩሉ እሞ እግዚአብሔር አምላክና ኩሉ ምዃኑ ፈሊጥና ኣብ ህይወትና ድማ ከነወሃህዶ እስኻ ርድአና ሰማዕቲ ጥራሕ ደይኮናስ ሰሚዕና ተግበርቲ ክንከውን ኣምላኽና ንስኻ ርድአና ሎሚ ዝሰምዕ ኣይኮነን ጠፊኡ ዘሎ እንታይ ደኣ ሰሚዑ ዝገብር እዩ ጠፊኡ ዘሎሞ ሰሚዕና እንገብር ክንከውን እግዚኣብሔር ኣምላኽና ንስኻ ፅላልካ ውድቐልና ዝመሃሩና ነቦና ዕድመን ጥዕና ንሃበልና ከመን ኣገልግሎቶም ድማ ባርኸልና ኩልና ኣብዚ መኣዲ ህይወት ኣብዚ መኣዲ ቃልካ ኣምሲና ዘለና ዓበይትና ንኣሽትና ድማ ንበረኸት ቁፀረልና ንፅድቂ ቁፀረልና ንሰማያዊ ሃገር መውረሲ ድማ ቁፀረልና ጾምና ባርኸልና ቀድሰልና ጾመ ምሕረት ጾመ ድሕነት ግበረልና ነዚ ብዓለምና ወሪዱ ዘሎ ሕማም ዘርሕቕ ምሕረት ዘውርድ ፈውሲ ዘምፅእ ግበረልና በዚ ሕማም ተጨነቁ ኣፀናንዓልና ተስፋ ዝቆረፁ ተስፋ ሃበልና እግዚአብሔር ኣምላኽና ዓለም ኩላ ድማ ካባኻ ምሕረት ትደልላ እሞ ምሕረትካ ውርደልና ብናይ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ኣማላድነት ብናይ መላእኽቲ ተራድኣነት ብናይ ነቢያትን ሃዋርያትን ጻድቃንን ሰማዕታትን ጸሎታ ይትፈለየና ከምቲ ሰላም ዘውዓልካና ሰላም ኣሕድረና ኣብ ሰማያት ትነብር ኣቦና ሰማያት ትነብር ኣቦና ربنا شنتاي تفضل من للصفات ኣብ ሰማይ ከምድሪ ይኹን ናይ ሌትን ይራ ለማህዋና እንትና ዝወደና ብረን ተማሃርናሉ እኛን አብሰናት ነገርና አخواتنا መረሰትና ሀይል ክብር ምስጋና ይዘል አለና ከማን ወልድናሪ ነብስከ መላእክት ሰላም ለክልኹ ኩልና ኸይድ እንግሊኺ ያኸውን ድንግሊኺ أدي جابير صوات ويتا سلام لكم لكم ريك أبان السيبر فيخي
ረከርስኹም ርኽዩ ወመልእተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ወፍስእቲ ደስ በልኪ ኃጢአትና ክሰርየልና ናብ ፍቱ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን። ይፍታህ ወይ ስረክና አምላክን ወዳነ ኢየሱስ ክርስቶስ ካኒቀ ቀና ስራያት ያደምሳሲ አበሳው ሁሉ ለብሩ ክርስቶስ ይብራን አንቱማ አዌ ከናት ዋዌ ዲያቆናት ሯን ሳይርጎ ጸናት በበስምኩም ኩኑ ፍታኑን ጻና ይረስየነ ስኩሏም ስማያት ዲዮ መሐረነ ክርስቶስ በል 10 ዝሓለፈ መሐረና ዝመጽድ መሐልወና በአፉን መንፈስ ቅዱስ በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ በል 10 እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ ማርያም መሐረነ ክርስቶስ ማርያም መሐረነ በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ ማርያም መሐረነ ማርያም መሐረነ ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅር አምላክን ሕብረት መንፈስ ቅዱስን ምሳይን ምስ ኩልኻትኩምን ይኹን ሰላም ለይቲ ይግበረልና አሜን አሜን ለይቲ መንፈስ ቅዱስን ምሳይን አሜን አሜን ቃለ ሕይወት يسمعلنا ሰላም ሕደሩ ኩልኩም ቃል ሕደሩ ሰላም ሕደሩ አሜን ብሩክ ለይቲ ንኹላትና ብሩክ ለይቲ ሕይወት يسمعلنا በመርጌታ ሰላም ለይቲ ብርሃን ሕደሩ ባይ ብርሃን ሕደሩ ሕደሩ ኩልኩም ዲያቆን ሮቤል ሰዓት ክንደይ እዚያ ትጅምርና ተጋግኹም ሸውዓተ ኦኬ ሸውዓተ ደውጌ ኣቴክን ሓሊፉና ኣሎ ትምህርቲ ዩቲዩብ አንትረኽቢ ተመልሲ ኣብ ዩቲዩብ ተመልሲ ሰማያ ተኸደኸየ ራዮ አሙሉ ኣብ ዩቲዩብ አላ ዩቲዩብ ራይ waxaan xidheero ኩልኩም ብሩክ ለይቲ ባይ آمين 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 ሰላም ለይቲ ብሩክ ለይቲ ኩላትኩም ለይቲ